Bismillah ala barakatillah. On va essayer dans cette vidéo de faire la correction, l'examen national de rattrapage baccalauréat 2010, baccalauréat plutôt 2004, session de rattrapage. Ça fait séance maths A et B. Donc هنا الامتحان بالعربية. انا غنحاول ندير له تراديكسيون غنصوبوها في هاد اللحظه نصوبو ليكزيرسيس 2 ديال لاغيتميتيك. اوكي انا لاحظ هنا كان المعامل عندهم في هاد الوقيته 10 ما كانش هاد الوقيته الفرنسيه كانت كلشي باللغه العربيه في هاد الوقت. اوكي دونك ليكزيرسيس 2 ديال لاغيتميتيك شنو عندنا on a la question résoudre dans Z l'équation E qui égale 3x moins 2y égale à 1. Donc, باش ندير la résolution de l'équation, c'est une solution particulière. Remarquons que le couple 1, 1 est une solution particulière par de E. Car علاش solution particulière علاش حيت هانتوما 3 fois 1 moins 2 fois 1 égale 3 fois 1 c'est 3 moins 2 égale à 1. Ça fait donc هذه راها solution particulière. Donc من بعد اش غندير on a 3x moins 2y égale à 1 et هذه l'équation et 3 fois 1 moins 2 fois 1 égale à 1. Donc غنديرو هادي ناقص هادي دونك غتجينا 3 فاكتور x moins 1 moins 2 facteur y moins 1 1 moins 1 c'est 0. Ok, d'où 3 facteur x moins 1 égale à 2 facteur y moins 1. Alors je vais vous faire le حالة alors 2 divise 3 facteur x moins 1 كاينة ولا لا 2 facteur 2 divise 3 facteur x moins 1 puisque 2 et 3 sont deux nombres premiers entre eux ça fait alors donc من هادي وهادي كنطبقو غوس alors 2 divise x moins 1 صافي غوس هنا راني مطبق هنا غوس صافي مطبق هنا هاد لا بروبريتي راه مطبق هنا عا اللي مطبق دونك هنا ابليكي سي ا ديفيز b c a premier avec b هادي implique que a divise c صافي هي اللي impliquée dans l'application. Donc alors 2 divise x moins 1 il y a qu'un divise x moins donc il existe k appartient à z tel que x moins 1 égale 2k, c'est-à-dire il existe toujours k appartient à z x égale 2k plus 1. donc غنرجع مثلا لهنايا غنرومبلاسي x فين ما كان دابا فين ما بغيتي يا في هادي يا في هادي اللي عجبك غنرومبلاسي مثلا نرجع نرومبلاسي او بقات رومبلاسي كاع في او تسمى غنرومبلاسي او ولا هنا x ب 2k بلس 1 راه كيف سواء رومبلاسينا هنايا ولا رومبلاسينا هنا غيخرجوا لنا نفس لي سوليسيون. دونك غتجيني 3 x غنرومبلاسيها ب 2k بلس 1 moins 1
égale A2 facteur Y moins 1. حيتاش لقيت X خصني نلقى Y. Donc هادي 1 moins 1 c'est 0. Donc كتبقى لنا 3 fois 2K égale 2 facteur Y moins 1. Je vais simplifier par 2. غتبقى لنا Y moins 1 égale 3K. C'est-à-dire Y égale à 3K plus 1. Ça fait 3K plus 1. D'où solution, l'ensemble de solution S هو le couple X. X هو 2K plus 1. Y كيتكتبوا سو هاد لا فورم 3K plus 1. 3K plus 1 avec K appartient à Z. هاي ça fait avec K appartient à Z. هذه هي la première question. La deuxième question. La deuxième question قال لك. Deuxième question donc انا غنكتبها هنا بالtraduction ديالها de soit n est un entier naturel. La première question montrer que le couple 14n plus 3, 21n plus 4 est une solution de E, de l'équation E. Donc, باش تكون solution يا إما دابا شوف 14n plus 3 donc هو اللي كيجو لو رول دو X. 21n plus 4 هو Y. يا اما باش تكون سوليسيون يعني خصها تكون كتكتب سو هاد لا فورم او لا ممكن نجي نعوض هنا اكس و ايكغيك ونلقاها ايكالا 1 صافي. باغ اكزومبل غندير هادو راه بجوج بهم صحاح. ميثود 1 شنو غنمشي on a بعدا غندير soit n appartient à n. On a 14n plus 3 égale خصني نشوفها واش ممكن نكتبها سو هاد لا فورم هادي. دونك هي 14n plus 2 plus 1. Donc je vais factoriser par 2 غتولي عندي هنا 2. 14 هي 2 fois 7 دونك غتبقى لنا هنا 7n plus 1 plus 1. شوف هنا عندي ك خصني نلقى هنا لو ميم ك دونك ها الاولى غنشوف عاوتاني 21n plus 4 égale c'est 21n غنديرها هي 3 plus 1 3 plus 1 علاش باش يصلح لي نفاكتوريزي ب 3 اللي كاينه هنا دونك هي 3 21 هي 3 في 7 دونك هي 7n plus 1 plus 1. لاحظ هي هناك لو ميم كا اللي كاين هو كتكتب سو لا فورم 3 كا بلس 1 2 كا بلس 1 دونك هادي راه سوليسيون. هادي لا ميثود الاولى. لا ميثود الثانيه اللي غالبا غتستعملوا في الغالب غنمشي غنعوض هنايا اون 3 فاكتور دونك غنعوض x ب 14 n plus 3 moins 2 facteur 21n plus 4 égale نشوف واش كتساوي 1 دونك 3 في 14 هي 42n plus 9 2 fois 21 دونك هي moins 42n 2 fois 4 دونك هي moins 8 هادي سي 0 9 moins 8 سي 1 دو لاحظ احنا غونبلاسينا اكس و ايكغيك بهادو دو هاد لو كوبل ايت سون سوليسيون 14n plus 3 21n plus 4 est une solution de E. Ok.
La deuxième question, galonna déduire que 14n plus 3, 21n plus 4, premier entre eux. يعني البي جي سي ديالهم كيساوي واحد. هنا شنو عندنا؟ دونك لا ديدكسيون خصنا نديروها شي حاجه داز. عندنا هادي وعندنا هادي. مزيان شنو عندنا؟ دونك فين كاينين هادو؟ هنايا وهادو اش كيمثلوا؟ سوليسيون د ليكواسيون او. دونك بويسكو 14n plus 3, le couple 21n plus 4 est solution de E, alors راه كيفيريفيو لينا بأن 3 فاكتور x شنو هو 14n plus 3 moins 2 facteur 21n plus 4 égale à 1. اوكي دونك حنا اش كنعرفوا شنو هادي؟ شنو كيقول لنا المبرهنات غوس ديال بوزو؟ شنو كتقول؟ مثلا واحد est premier avec B, هادي équivoque, il existe UV appartient à Z carré tel que AU plus BV égale à 1. هادي ديال غوس كاين ليكيفالونس. دونك الا كانت هادي كتعطيك هادي ولا كانت هادي كتعطيك هادي. دونك حنا شنو عندنا؟ عندنا هادي شكون اللي كيلعب لو رول ديال U؟ لو رول ديال U هي 3 و لو رول ديال V هي موان 2. صافي هادي équivoque, il existe UV appartient à Z carré tel que 14n plus 3 U plus 21n plus 4 V égale à 1 avec U égale à 3 et V égale à moins 2. Donc, d'après Gauss, ماشي Gauss, بوزو هادي اش كتعطينا بان هاد لي نومبر بروميي اونتر او. d'après Gauss 21n plus 3 مع 21n plus 4 je pense ياك plus 4 مع 14n plus 3 égale à 1, c'est-à-dire premier entre eux. Donc, la troisième question, on pose D égale PGCD de 2n, de 21n plutôt, 21n plus 1 avec PGCD de 2n plus 1. هذا هو الPGCD ديالهم. La question A, on a montré que D égale à 1 ou D égale à 13. Donc, je كنعرفوا شنو كنقولوا؟ إلا كان D إلا كانوا عندنا واحد deux entiers naturels A et B appartient à N. Donc A le PGCD ديال AB هو le PGCD ديال BR avec R هو le reste avec R هو هذا R هذا le reste de la division euclidienne de A par
B. صافي A par B. دونك هادي باش غنبقاو خدامين. غنمشيو دابا حنا شكون كيلعب لو رول ديال A هو هذا وهذا هو B. On a donc غنديرو la division euclidienne 21n plus 21n plus 4 هنا راه 4 اللي كاين صافي اسمحوا لي 21n plus 4 divisé par 2n plus 1 donc هنايا je vais multiplier par 10 10 في جوج donc هي 20n 10 في واحد هي 10 زائد 10 21 ناقص 20 دونك كتبقى لنا هنا n 4 moins 10 هي moins 6 صافي دونك غنقول بان d égal PGCD شنو هو 21n plus 4 مع 2n plus 1 égal نيت égal PGCD شنو قلنا ديال B مع R دونك شكون عندنا لو رول د B هو هذا R هذا هو لو ريست دونك 2n plus 1 مع n moins 6 من بعد عاود غنزيد je vais effectuer la division de 2n plus 1 par n moins 6 on a 2n plus 1 divisé par n moins 6 donc on a 2 fois n c'est 2n 2 fois moins 6 هي moins 12 هذه كتعطيك 0 هنا غتبقى 0 1 moins, c'est plus. Donc 1 plus 12, c'est 13. Donc, je vais vous dire d'abord le PGCD, je vais essayer D dial 2n plus 1 مع n moins 6 هو PGCD dial n moins 6 مع 13. صافي؟ نفس اللقطة اللي درنا هنايا. Donc إلا كان PGCD ديال إلا كان D هو PGCD ديال n moins 6 مع 13. D'où, ou là, c'est-à-dire que D divise 13. Qu'est-ce que là? D divise 13. Or, 13 est un nombre premier. C'est un nombre premier. Ses diviseurs positifs, sont 1 et 13. Donc, D appartient à l'ensemble 1 et 13. C'est-à-dire D égale à 1 ou D égale à 13. Ça fait D égale à 1 ou D égale à 13. La question B. Gallon a montré que D égale à 13 équivaut que n congru à 6 modulo 13. On a d'après la question précédente, D égale n moins 6 مع 13. صافي؟ دونك اش غنقول؟ غنمشيو بجوج الحالات. هنا غنمشي في هاد لو سونس، في هاد لو سونس هذا. سي دونك غنبدا من دي ايكال 13. سي دي ايكال 13. الوغ اش غيكون عندي هنا؟ 13 هو 13 égale n moins 6 مع 13. Donc 13 divise
n-6, c'est-à-dire que n-6 congrue à 0 modulo 13, ou bien n congrue à 6 modulo 13. هذه الأولى. Si, d'abord le sens inverse, si n congrue à 6 modulo 13, alors n moins 6 congrue à 0 modulo 13, c'est-à-dire 13 divise n moins 6. Ok. Or, 13 divise 13. Donc, D égale à 13. PGCD ديالهم هو 13. صافي متفقين؟ هذه la question B. غنشوفو من بعد. Donc, la quatrième question, on pose A égale 21n carré moins 17n moins 4 et B égale 28n أس 3 ناقص 8n أس 2 ناقص 17n ناقص 3 avec n supérieur ou égal à 2. Première question, قالوا لنا montrer que n moins 1 divise A et n moins 1 divise B. Ça va dans le Z. Ok. Donc, كاين ممكن تروماركي نقول لكم هذه واحد اللقطة. ممكن باش يكون شنو ممكن نمشي ندير؟ مثلا كاين واحد لو كا ممكن تمشي غدير اون بوز بي بولينوم بي دو اكس. مثلا غناخدو هي 21 اكس كاري هنا موان 17 ان 21 اكس كاري موان 17 اكس بلس موان 4. غنمشي نحسب بي دو 1 اش غتكون هي 21 1 او كاري هي 1 موان 17 موان 4 هي 0. دونك الا كان عندي بولينوم كاين عادم في واحد ا شنو كنقولوا بان اكس موان 1 ديفيز ولا ديفيز بي دو اكس. يعني سيتادير كو ان موان 1 ديفيز هذه كاين هاد الطريقه ونفس الحاجه ممكن تطبقها على بي ولا كاين طريقه واحده اخرى باش يكون ان موان 1 ديفيز. يعني خصني نكتب هاد بي ايغال ان موان 1 في شي حاجه و نفس الحاجه. دونك شنو غندير؟ اون بعدا سوا n appartient à n tel que n supérieur ou égal à 2. On a A égale 21n carré moins 17n moins 4 égale. هذه ممكن نديرو هاد 21n كاري شنو ممكن نكتبوها؟ ممكن نكتبها هي 17n كاري. ندير هاد موان 17n وهنا باش نوصل 21 باش نوصل 21 خصني نزيد 4. دونك راه مازال هنا واحد 4 ان كاري موان 4. اوكي غير باش يصلح لي هنا باش ممكن نعمل 17 ان وغتبقى لي هنا ان موان 1. هنا باش ممكن نعمل بلس 4 فاكتور ان كاري موان 1 تكون هي 17 ان موان 1 بلس 4. هذه شنو هي؟ هذه ايدونتيتي روماركابل نيميرو 3 اللي هي ان موان 1 ان بلس 1 فاكتور ان موان 1. دونك دابا غنعمل بان موان 1 شنو اللي غيبقى؟ غتبقى هنا 17 ان هنا غتبقى لي 4 ان 4 فاكتور ان بلس 1 اللي هي بلس 4 ان بلس 4 غنشر. دونك هي ان موان 1 حيتاش هادو درت هكا حيتاش غنحتاجهم بلاتي بلس 25 لا بلس 21 ان
plus 4. Donc, n moins 1 divise A. عاود بنفس الطريقة بالنسبة ل B. OK. On a B égale 28n à la puissance 3 moins 8n carré moins 17n moins 3. اوكي دونك غنجي عاوتاني نفرق هادي. هاد 28 خصني نبين فيها واحد 8 دونك غتجيني 8 n à la puissance 3 بلس موان 8n كاري. إلا هنا هادي ممكن نكتبها 8 بلس 17 n à la puissance 3 موان 17 n. 28 هي 8 زائد 17 زائد 3 بلس 3 n à la puissance 3 موان 3. 8 زائد 17 هي 25 زائد 3 هي 28. ها هي، اما الاخرين راهم ما تبدلوش. دونك هنا نعمل جو في فاكتوريزي باغ 8 à la puissance n كاري، غتبقى لي هنا n موان 1 بلس هنا غنعمل ب 17 n غتبقى لي n كاري موان 1. هنا غادي نعمل ب 3 غتبقى لي n à la puissance 3 موان 1 ايكال 8 n كاري فاكتور n موان 1 بلس 17 هذه ايدونتيتي روماركابل نيميرو 3 هي n موان 1 فاكتور n بلس 1. حتى هذه ممكن نعملها، هذه n à la puissance 3 ممكن هنا تكون بحال 1 à la puissance 3 هي n موان 1 فاكتور n كاري بلس n بلس 1. دونك هنا غنعمل دابا ب n موان 1 في كلشي. ملي غنعمل غتبقى لي هنا 8 n كاري، هنا غتجيني 17 في n بلس 1 اللي هي غتجيك 17 n بلس 17. هنا غنعمل ب n موان 1 غتبقى 3 في هاد الشيء، دونك غنحاول نشرها 3 n كاري بلس 3 n كاري بلس 3 n بلس 3 ايكال n موان 1. دونك 8 زائد 3 هنا راني معمل، لا هنا بلوطو راه هنا غتبقى 17 ان. سمحوا لي راني نسيت هنا واحد ان، ها هي 17 ان. دونك غتكون عندي هنا ملي غنشر غتكون هنا 17 ان كاري بلس 17 ان. دونك غتجيني 8 زائد 17 شحال 25 وهاد 3 دونك هي 28 ان كاري. 17 ان زائد 3 ان شحال هي 20 ان. 20 ان زائد 3. اوكي دو ولا دونك n موان 1 ديفيز ب. احنا مونطرا كيديفيزيو، راني تثابت هاد الطريقه حيتاش غنحتاجهم من بعد. لا كيسيون لا ديرنيير كيسيون يمكن لا ديرنيير كيسيون بي قال لك ديتيرميني suivant les valeurs déterminer suivant les valeurs de n le PGCD suivant les valeurs de n le PGCD de A et B. Ok, de A et B. Donc pour باش نجاوبوا على هاد لا كيسيون هادي غنشوفوا قلنا A كتكتب على هاد لا فورم في الراء، ها هي n moins 1 فاكتور 21n plus 4. n moins 1 فاكتور 21n plus 4.
خصنا دونك ها هي ا مكتوبه داك راه دايرين لها ديكومبوزيسيون ديالها. غنشوفوا عاود بي هي ان موان 1 فاكتور 28 ان كاري بلس 20 ان بلس 3. اوكي هذه هي، ولكن حتى هذه خصنا نديروا لها ديكومبوزيسيون ديالها. دونك شنو غندير؟ غنمشيو دونك باش نديروا لها الفاكتوريزاسيون نمشيو نخدموها بالدلتا صافي. دونك غندير اون بوز par exemple l'équation ou là l'équation, donc on pose P de x égale 28x carré plus 20x plus 3. خصنا نعملو هادي نديروها فاكتوريزاسيون. نحسبوا لها الدلتا ديالها هي 20 au carré moins 4 fois 28 fois 3. هذه هي 400 ناقص 336 اللي هي 64. اوكي دونك هنا دلتا خلاه بوزيتيف. ممكن نحسبو دونك x1 و x2. دونك x1 égal c'est moins b دونك ناقص 28 ناقص جذر مربع 64 على جوج جوج 28 اللي هي ناقص 8 لا ب هي ناقص 20. دونك ناقص 20 ناقص 8 دونك موان 28 sur 2 fois 28. اوكي غنسامبليفيو غتبقى لنا هنا ايغال سي موان 1 sur 2 et x2 égale moins 20 ولكن plus la racine de 64 sur 2 fois 28 غتعطينا هنا هي moins 12 sur 2 fois 28. donc غنسامبليفيو هنا غنسامبليفيو ب 4 غتبقى لنا سي moins 2 sur plutôt moins 3 sur 14. donc غنكتبو دابا غنفاكتوريزيو P de x ديالنا. donc P de x égale c'est 28 facteur x moins x1 c'est x moins x1. شنو هو x1 donc moins 1 demi facteur x moins x2 moins 3 sur 14 اللي هي 28 fois x. شوف المهم هاد 28 نديروها هي 28 شنو هي 28 هي جوج في 14 دونك ها جوج x بلس 1 دومي هانتوما تعرفوا علاش عاود في 14 x بلس 3 سور 14 غير باش نحيدو علينا هاد المقامات. دونك غنحاولوا غنشرو غير هاد الجوج هنايا غتجينا 2x 2 fois 1 demi دونك بلس 1 فاكتور عاود 14 شحال غتعطينا 14x بلس 3 حتاش غتجينا 14 في هادي هي 14 دو غتولي عندنا بي هي دابا غنجيو لبي هي ان موان 1 فاكتور هادي هي 2n بلس 1 فاكتور 14n بلس 3 اي بي غنكتب حتى هنايا هي n موان 1 فاكتور 21n بلس 4. اور دابا هنا خصنا نقلبو على البي جي سي دي. شنو غنديرو اور راه كنا بينا شنو اللي بينا برومي اونتر او فين راها كنا بين اور 14 ان بلس 3 هادي مع 21 n plus 4 premier entre eux et
شنو عندنا دونك ان موان 1 راه لاحظ ان موان 1 راه ديفيز ا اي بي ا et n moins 1 divise b. Donc, إلا بغينا نقولو PGCD ديال A فوا B راه إيكال n moins 1 بعدا راه كاين فوا ال PGCD bon فوا PGCD ديال من ديال 2n plus 1 facteur 14n plus 3 مع من مع هادي مع 21 مع 21n plus 4 صافي هادي وهادي راه قلنا بخومي اذا غنوليو نركزو على هادو واخا مزيان. شنو كنا بينا واحد الحاجه فين راه كنا بينا بان الدي فين راه الدي هو البي جي سي دي ديال 21 ان بلس 4 مع 2 ان بلس 1 فوقاش دونك كيساوي 1 ولا 13 سي دونك عندنا جوج حالات سي ان كونغرو à 6 modulo 13 ها هي n congru à 6 modulo 13 donc équivalence que d égale à 13 صافي d égale à 13 وإلا كان d égale à 13 شنو هو d d هو ال PGCD ديال هادو donc 21 n plus 4 مع 2n plus 1 égale à 13 d'où PGCD de AB هو 13 facteur n moins 1 sinon شنو غيكون عندي هنا PGCD د هادو شحال كيساوي égal sinon 14 plutôt sinon 21 n plus 4 مع 2n plus 1 يكون égal à 1 d'où عندي ال PGCD د هادو هادي وهادي بخوميي هادي وهادي بخوميي دونك دو كيبقى ليا PGCD دو AB هو 13 بلوتو هو n moins 1 صافي وهنا كنكونو سالينا لا سوليسيون ديال ليكزيرسيس.